ناشغل هفاجن سلان جهم ميولي ديرس نوحكي أستو سلان جان جهي ورغ بايبا چاينا اگه اكيك ايجنسي تاكون بوريت عددون فاسا جامع كوراكن مهار واني فلا عرف مشكي خلو جهي کاليگ هدگن چاينا امبسي ميكاما بايان ري حساب دياما ديوهن اچه صاف ويبا ديرس نوحك اتيا اوپ پيجيگا اهي دوار جهاج ميولي ني بوريت عددو تاكون جامع وا فاسا حقيق فروان انڈیا اوٹے کیا گن رفترے فتن فساد افد دیما ایگ حریحا نکمت کن لبنی دیوہ رجیتن ویس فروا آدان جہنی انڈیا تیرس کے فتن آیا ہے دی نکمت ایتا دیوہ رجیتن ایتا نرک کلے کرمتی وے تیرس نوح کی رئیس یامین کے بی ایف ازان لبوا کروا کمے مکہل نوستا کا رجیتن خرد کرن اٹھا لنگ بچے تیرس نوحم کرنی گاومی مسکت کما حسن کرسی گوا ورن مہارو بہیوے حسن کرسی کی تیرس نوحم ہنگا اکاؤنٹ کے منوح کے کو فاؤنڈر ازان کی کشمیٹ لے دی کے پردات کے کڑ دریا بہن اڑن می کما کم کے حقی کے انگے می ہوں بنے میور کے منافق دکا فنو جہے واہک گبول کو کے گوم فساد وٹالن ہیونوا مسکلیں بنے اڑے والے گنگو سنفاؤن کلیے کس تے دنوانے